استطاع هذا المعرض أن يختزل الزمن والمسافات ليعرف زائريه على جمال طبيعة وتاريخ مدينة اسمها بالسكرة. عروس الزبان بالسكرة حلت ضيفة مميزة على عاصمة النور باريس، واحتلت جناحا بمعهد العالم العربي زين بلوحات نادرة ومعروضات من أزمنة غابرة جمعها محبون للفن الأصيل ولاقت تشجيعا من الدولة الجزائرية. جهد الدولة وجهد الدولة ضخم وكبير جدا. لابد أن الجزائريين اللي يحبوا الثقافة ويحبوا صورة الجزائر في الخارج، يحبوا يعطوا لها يعني أكثر وأكثر ترويج، يساهموا في الثقافة. هذا المعرض يحكي لأول مرة بفرنسا عن جمال مدينة بسكرة وتاريخها العريق وبساطة الحياة فيها. لم يبخل بعض مؤسسيه على تقديم لوحات ومقتنيات من أماكن مختلفة ليزينوا بها هذا الجناح المتميز. مدينة بسكرة هي واجهة سياحية بامتياز، سواء من حيث مناظرها الطبيعية ومناظرها الخلابة والمواقع السياحية التي تكتنزها وروعتها من خلال الموقع الطبيعي المتميز لهذه المدينة وبساطة أهلها وبساطة العيش فيها. وهي اليوم مؤهلة من خلال مثل هذه الملتقيات للترويج للسياحة. واليوم نحن في قلب باريس وهي قلب فرنسا، وإن صح التعبير فهي جزء من قلب العالم الذي يعلم اليوم ما هي مدينة بسكرة، أو على الأقل جزء من تاريخها الثقافي والحضاري والسياحي. اتصلت بالرئيس جاك لانغ وطلبت منه يعطينا الفضاء الكافي باش نعرضوا أكثر عدد ممكن من اللوحات ومن الأعمال الفنية اللي تمثل مدينة بسكرة، وكان الاستجابة وبدينا نفكروا في المعرض وبدينا نشجعوا فيه. إذا أنا ساهمت بهذه اللوحات لأن اللوحات في الحقيقة ماهيش ملكي، اللوحات كانت ملكي وأنا عملت هبة لوزارة الثقافة. وزارة الثقافة درتها للمتحف الوطني لمدينة بسكرة اللي هو في طور الإنشاء. غير اللوحات الفنية التي خطها رسامون مشهورون، يضم المعرض عدة مقتنيات نادرة كالكتب والصور التي بقيت شاهدة على التراث الذي أنجبته هذه المنطقة. هذا كتاب نادر جدا، وهو كتاب للفنان إتيان ديني مطبوع في 1926، والخاصية نتاعو 30 نسخة الأولى من هذا الكتاب أرفقها الفنان إتيان ديني بلوحة أصلية. معرض بسكرة نافذة رأى من خلالها الفرنسيون والأجانب وجها جديدا من الصحراء الجزائرية التي تشتهر برمالها الذهبية وجودة تمورها وواحاتها التي تشع جمالا. Alors j'ai apprécié surtout la mise à l'honneur de cette magnifique ville par la représentation que l'on y rencontre ici par les peintres, les photographes, la musique, vous l'entendez derrière. C'est un grand honneur que j'ai eu aussi de voir nombre de mes photos personnelles qui sont exposées et juxtaposées à côté d'œuvres de grands peintres, de peintres illustres. Et c'est un honneur à la fois pour moi, pour ma famille, mais aussi pour la ville de Biskra, qui le mérite bien. Voilà. ليس وحدهم الفرنسيون من اكتشفوا هذا الوجه الجديد لعروس الزبان، وإنما الجزائريون أيضا وجدوا في هذا الجناح امتدادا لثقافتهم ووطنهم، ويرون أن مثل هذه المعارض تساهم في تنشيط مجال السياحة أيضا. Je disais que l'histoire nous a appris beaucoup de choses. Pour savoir où on va, il faut savoir d'où on vient. Et nos enfants ont besoin de repères. Donc cette exposition représente une partie de notre histoire qu'il nous faut découvrir ou redécouvrir, comme je vous le disais.
et pour nous permettre aussi voilà, d'être fiers, parce que ça c'est très important. Effectivement, c'est une exposition qui est très importante. On a découvert de très belles choses et toute la communauté algérienne en France ou même à l'étranger, parce qu'il y a eu beaucoup d'étrangers aussi qui sont venus, de découvrir notre patrimoine si riche. Et c'est très important, comme il disait, quelqu'un qui connaît son histoire et ses racines, c'est quelqu'un d'équilibré. Et c'est ça qu'il faut promouvoir. بعد النجاح الذي لاقاه معرض بسكرة ينظم أيضا لمعارض أخرى من مدن جزائرية مختلفة ستحكي عن جمال وروعة وطننا الجزائر. لقناة النهار، هدى فتوان، باريس.